آيو لال چئو جهولي لال. بولو بابا گرمکداس صاحب ڪي جئي. چاليهي واري صاحب ڪي جئي. چاليهي جي پوڙي پنجوين پنجويهون ڏينهن. نرمل نام سدا سکدائي، جن سمريو تن سنگي. ڪروڙن جا تون ڪارج سوارين، اهڙو راجا رنگي. رنگي راجا رکج لاجا، دروپدي نه ڪئي ننگي. ڀيڙ پوي ڀڳتن سان واهر ٿيندو، ترت مٽائين تنگي. انڪر چوي آغا کي آهي، قدرت ساڻ ڪلنگي. انڪر چوي آغا کي آهي، قدرت ساڻ ڪلنگي. ارٿ، انڪرداس چوي ٿو، امر لال جو نالو سيتل، صاف، سکن ڏيڻ وارو ۽ سولو آهي. جن ڀي جپيو آهي، انهن سان سهائي آهي. بي رنگيء جو بيان ڇا سڻائي ڇا تون سڻايا، جيئن گنگا جو جل اجول نرمل آهي ۽ انت سمي جڏهن مک ۾ پوي ٿو، تڏهن پراڻي سکي ٿئي ٿو. هي مٺڙا! تون به اهڙي لال سائينء جو جاپ جپيندو رهو ته تو ساڻ به ساٿي ٿئي. هو اهڙو ته رحمي آهي جو ڪيترن جا ڪم ڪيا اٿس. اهڙي رنگيء رکپال رتناڻيء راجا کي منهنجي ارداس آهي. داس ڪري ارداس نوڙي تو ناٿ کي. ته هاڻي مون غريب گنهگار جي لڄ رک. جيئن ڀريء سڀا منجهه داسيء دروپديء جي تو پئج رکي ۽ ان کي ڍڪيو. پوتيء واريء جي پت رکجانء، پرور پاڪ زنده، ٽوپيء واري جو شان رکجانء، سرور پاڪ زنده. سندس ساڙهيء ته تو پرويس ڪئي ۽ پتو نه پيو ته ناري آهي يا ساڙهي آهي، ساڙهي آهي يا ناري آهي. پر دروپتيء کي دشاسن نگن نه ڪري سگهيو. تو به برد پالي مون کي ڍڪيو. سنڀوامي يگي يگي سهاء. جڏهن به ڀڳتن مٿان ڀيڙ آهي، تن سان ڪنهن نه ڪنهن روپ ۾ اوتار ڌاري اچي انهن سان ٻانهن ٻيلي ٿئي ٿو. انهن جي جيڪا به تڪليف هوندي آهي، سا جلد ميٽيندو آهين. سو داس انڪر چوي ٿو ته منهنجو تو آغا اڏيري لال ۾ وشواس آهي ته مون کي به بيروزگاريء، قرض، غريبيء، محتاجيء ۽ ڏکن کان بچائي. ۽ اهڙو تو ساکيء جي سر مٿان پرڪرتيء جو تاج رکيل آهي. هجي قائم هميشه تنهنجي سخاوت، يا سخي ظاهر تنهنجي ٻالنبي ۽ جوت جي منبر مٿان جهنڊو آهي.